آللاهین آدی و یادی ایله یئنه سلام عرض ائدیرم سیز عزیز همشهری‌لریمه، بوتون تورکلره، آذربایجانا، اهوازا، خوزستانا و بو حساس اویونا و مهمان‌نواز فولاد خوزستان تاماشاچیلارینا. ائیوان گئده، بسم الله، میات اولون. 20-جی ثانیه‌ده هله کئف احوال ائله‌ییر. یئنه بو طرفده گؤروروک فولادین اویونچولاری اتکه قویوبدو محوطه‌نین ایچینده. گئده میاتو ساسان انصاری محوطه دالیندا. بیر دنه دفاع رد، شوت دیدی اونا و گئتدی ائشییه. معلومدور، فولادین اویونچولاری قئییشی محکم باغلاییبدی. چوخ حساس اویوندو. میدانین اورتاسیندا امیرحسین حسین‌زاده طبق معمول کؤینک شورتون ایچینده. بورادا بیر دنه پاس ترابی‌یه، ترابی آتدی. دورما قوی، دورمامیش قویدو. گل! یاشاسین تراکتور! فئیله ایسته‌ماغی گینه صرف ائله‌دیک. بو یعنی ایسته‌سک اولاجاق. گینه طرفدارلار و گینه دامارداکی قانلار. عجب پاس ایدی، عجب دقت ایدی. بارک‌الله سنه. اصلاً فرصتی گرک الدن وئرمه‌یک. بیرینجی باجا، بیرینجی شوت، بیرینجی گل. یئنه بیر دنه موقعیت تراکتورون اویونچولارینا. پاس وئر هاشم‌نژادا. گیردی محوطه‌نین ایچینه و اورادا خطا، بیلمیرم، خطا اولدو یا یوخ، او گرک باخاق، باش تاپاق. یاواش صحنه‌سینی بورادا بیر شئیده باخاق. بلی، او جور کی نظره گلیر، فولادین دفاعسی هاشم‌نژادین جوجه‌لرین بیر زیارت ائله‌دی، بیلمیرم، بورادا الی ایله یا باشی ایله، بیلمیرم، بونو گرک واردا باخاق و تصمیم توتاق. داور بورادا گؤزتله‌ییر کی، تلویزیوندا پخش اولسون، آمما هاواخت پخش اولاجاق، آللاه بیلیر. نه گوجونوز وار قویون، الینیزدن گلنی ائله‌یین. گؤرستمز کی، لیگ برتریمیز عفونتدیر و تراکتور آنتی‌بیوتیک. هئچ زاد ائله‌مز. پیروزی‌یه بیر داها پنالتی توتارسینیز. فولادین اویونچولاری بو باشدان حمله ائله‌ییبلر، گیریر محوطه‌یه. اورادا نه اولدو؟ نه اولدو؟ نه اولدو؟ هارا تؤکولورسونوز؟ بیر دقیقه دایان گؤروم، نه اولوب بورادا؟ داور یوخدور، کوروق. و بورادا بابا، یاخشی، نییه قویدوقلارینیزا گئت ائوه، داور اورادا وار، بیزه ده تصمیمینی توتاجاقدیر. گؤرک بورادا داورین تصمیمی نمنه‌دیر؟ بلی، داور بورادا گئتدی وارا و وار بورادا گؤرستدی و پنالتی. هه، گؤرسدر. اونلارا قشنگ گؤرسدر. یعنی تراکتور قهرمان اولسا، لیگ برترده رکورد پنالتی‌سیزترین تیمدیر ها. عشق اولسون، توپون دالیندا. بارک‌الله بیرانوند، ایکینجیسینی، ائیواه! آمما اولسون، عشق اولسون، چوخ تلاش ائله‌میشدی فولاد. بیر دنه ده اونلارا یئتیشدی. عجب اویون اولموشدو. بورادا 113-جو دقیقه‌ده فولادین اویونچولاری توپو قئیتردی دالییا. هاشم‌نژاد اورادا توپا یئتیشدی. یا ابوالفضل، یهلونی! گل! تراکتور تاریخ یازیر بو اویوندا 113-جو دقیقه‌ده. بارک‌الله اسکوچیچ. مرسی فولاد خوزستان. مرسی مهمان‌نوازلیغی. اؤز دیلینیزده دانیشیم. مرحبا بكم أيها الشعب العزيز في خوزستان. أشكركم على حسن ضيافتكم الرائعة. عشق اولسون مسی. باذن الله دیلیمیز عربی‌یه دؤندو باخ. ائله بیل کؤپک اوغلو نئچه ایلین قاری قرآنی‌دیر. عشق اولسون بو تیمه. عشق اولسون تراکتورا.